هني الحين فهمت مشكلة شلون نروح عين فوق. تعال الحقني. وينك؟ تعال الشيخ، تعال تعال هني، هني شيء يوديك فوق. ما اقدر انا الشيخ، لازم اقدم. okay بس جدم جدم جدم، انت بروحك بجنب بروحي. نتلاقى هناك في النص. Let's go. انا عندي 3 medkits. Okay على ساعة. في gold. الشيخ قدامي اثنين، تعال لي بسرعة. اشوف. وينك؟ ثاني يمينك، انا يمينك ما عليك. تعال خلينا نروح لهم. اي توصل. ذبحه ذبحه. كمان الشيخ. والله ولا ادري اخر ناس. Back to back. الشيخ كنت اريد الى اخر ناس؟ ولا ادري. انا ولا ادري كم واحد باقي الشيخ. ولا انا. Shit man. صدق فهيين احنا نلعب هالكيف. Back to back اللفست. عشان يعرفون. عياس.